رمضان، کیویں آوݨ تھئے؟ سئیں ڳالھ اے ہے جو نا، ہک تاں میکوں تہاݙی مونجھ ہئی ودی، کافی عرصے توں آپاں ملے کائنی سے۔ تے ݙوجھی ڳالھ اے ہے جو نا، میں تہاݙے نال نا ڳالھ کرݨی ہے، جیڑھے آپاں کوں ابا سئیں رشتہ کر ڳیا ہا میرے پتر دا تے تیݙی دھی شادو دا۔ ادا رمضان، رشتہ تاں تساں ہوں ݙینہہ ختم کر ݙتا ہئی، جݙاں میں غیر برادری دی عورت نال شادی کر تے اوکوں گھر گھن آیا۔ تے تساں میکوں اے آکھ تے گھروں کڈھ ݙتا ہوئے، تیں غیر برادری اچ شادی کیتی ہے۔ تے غیر برادری اچ شادی کرݨ والا ساݙی برادری اچ نہیں رہ سڳدا۔ تساں ہک تیلا وی نہ ݙتا ہوئے میرا۔ تساں تاں جائیداد وی نہ ونڈی ہوئے۔ تے میں تہاݙا سارا کجھ چھوڑ تے اپݨی ذال کوں گھن تے شہر آ ڳیا۔ اتھاں تے میں محنت کیتی، مزدوری کیتی، ݙینہہ رات ہک کر تے میں اے جائیداد بݨائی، اپݨا ناں بݨایا۔ تساں کݙہیں میکوں پچھیا تک نہ، کیڑھے حال اچ ہیں؟ ہݨ جݙاں تہاکوں پتہ لڳے میرے اتے رب دی کرم نوازی تھی ڳئی ہے، اڄ میں کہیں مقام تے کھڑ ڳیاں تے تساں اپݨے پتر کوں گھن تے میں کنے میݙی دھی دا رشتہ گھنݨ آ ڳئے ہو۔ یاد رکھو، اے ہوں عورت دی دھی ہے جیں کوں تساں اپݨے گھروں دھکے ݙے تے کڈھیا ہئی۔ اے توں پہلے کہ میں تہاکوں دھکے ݙے تے اتھوں کڈھاواں، چلے ونڄو اتھوں، چلے ونڄو۔ ادا، اے کیہو جیہاں ڳالھیں کریندا ٻیٹھیں؟ میں ولا وی تیݙا وݙا بھرا ہاں۔ اوں ویلے وݙا بھرا کیتا ہا، جیڑھے ویلے تیں میکوں گھروں دھکے ݙے تے کڈھیا۔ ہوں ٹائم ایں پھڑے وݙے بھرا کوں اکھیں وچ ہنج کیوں نہ آئی، جݙاں اے بھرا بے یار و مددگار تھی تے گھروں نکلدا پیا۔ اوں ٹائم وݙا بھرا کتھاں ہا، جیڑھے ویلے میں دھکے ݙولے کھاوݨ کیتے اے دنیا تے کلھا تھی ڳیوم۔ کتھاں اوں ویلے بھرا؟ ہݨ تیکوں اے بھرا یاد آ ڳئے؟ جݙݨ میں کنے دولت ہے، جائیداد ہے، ناں ہے۔ پر ہک ڳالھ میری کن کھول تے سݨ گھن۔ میں اپݨی دھی دی شادی اتھ کریساں، جتھ اوندی مرضی ہوسے۔ اوندی مرضی دے بغیر میں اوندی شادی کائنا کریساں۔ تے اڄ توں بعد ایں رشتے سانگے اتھوں نہ آوائے۔ چاچا سئیں، ساݙے وچ کیڑھی شے دی کمی ہے؟ اوئے، جݙݨ ݙو وݙے ڳالھ کریندے پئے ہوون، چھوٹیاں کوں ڳالھ کرݨ دی کوئی لوڑ نہیں ہوندی۔ میں جو کجھ آکھݨا، آکھ ݙتے۔ ہک ڳالھ میری سݨ گھن۔ اوئے، تساں تے اپݨے گھر دے دروازے میں تے بند۔ کیندی؟ میݙی، ٻیا کیندی؟ تے کر، میں تیکوں روکی وداں۔ کیا آکھے؟ کر نا شادی، میں تیکوں روکی وداں۔ کر گھنسیں ولا تیݙے بغیر؟ میݙے بغیر کتھوں نا، میں چیر تے رکھ چھوڑیساں تیݙے گھوٹ کوں۔ اوکوں چیریں بعد اچ، پہلے میݙے ابے سئیں کوں تاں ملو۔ یار، تیرے ابے کوں میں نہیں مل سڳدا۔ او، میں اپݨے ابے سئیں کوں آکھیم کہ میݙا ہک کولیگ ہے تے تہاکوں ملݨ چاہندے۔ نہ کر۔ میں تاں آکھ ݙتے۔ صحیح ڳالھ ہے۔ ول ابا تیرا کیا آکھیس؟ ابا میݙا آکھیے کل آ تے میکوں ملیں۔ میکوں تاں لڳدے توں کوڑ مریندی ٻیٹھی ہوسی۔ تیرے ابے دیاں مچھاں ݙیکھ تے نا میکوں اوویں ݙر لڳدے اوندے کنوں۔ کوڑ تاں کائنی، ویسے اگر تیݙا ارادہ کائنی تاں ول میں کہیں ٻئے پاسے سوچ گھننی ہاں۔ جیں ویلے توں ایہہ ڳالھیں کریندے نا، میݙا دل کریندے، میݙا دل کریندے۔ ہاں۔ بس میݙا دل ہی کریندے، کیونکہ میں تاں کجھ آکھ تاں نہیں سڳدا۔ اچھا، ہݨ واقعی تیرے ابے نے کیا آکھیے؟ میݙے ابے آکھیے، جیڑھا حور پرہ ہے نا، اوکوں سݙ گھن کل۔ حور پرہ؟ حور پرہ۔ واہ ڑی میݙی حور پری۔ او تاں میں ہاں۔ ہاں، ہاں، لڳدی پئی۔ اچھا، واقعی؟ واقعی۔ کݙاں دا آکھیس؟ کل دا۔ کل؟ یار، میں تیرے ابے نال ڳالھ کیویں کریساں؟ ہاں، میں آکھیساں، چاچا سئیں، میکوں شادو دی ٻانہہ چاہیدی ہے۔ کہ؟ اے شادو دی ٻانہہ چاہیدی ہے، تیکوں شادو نہیں چاہیدی پوری؟ میں ٹنڈی نہ تھی ویساں، نانگیا۔ اے نہیں، نہیں، میرا مطلب اے ہے کہ میں آکھیساں، چاچا سئیں، میکوں شادو دا رشتہ چاہیدا ہے۔ ہاں؟ تے میری ڳالھ سݨ۔ ہاں۔ اے ذرا نا کجھ تمیز نال سوبر بݨ تے آویں۔ اچھا؟ ہاں۔ تیکوں میں تمیز تے سوبر کائنی لڳدا پیا تیکوں میں؟ فی الحال تاں۔ ہݨ ݙیکھ، لڳدا نہیں پیا ہیرو؟ ہیرو۔ ہیرو کائنی لڳدا پیا، جوکر لڳدا پیا۔ کل کوں سوبر تمیز والے کپڑے پا تے آویں۔ ٹھیک ہے، ہݨ ڄلوں؟ ڄلوں۔ تیکوں آئس کریم کھواواں؟ ہائے، ہاں؟ ہائے۔ ٹھنڈی ٹھنڈی آئس کریم۔ آؤ۔ شاہد، توں آ ڳئیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام، آ ٻہہ۔ کتھاں؟ اتھاں ہی ٻہہ، ٻہہ تاں سہی نا ذرا۔ کیوں، کیا تھی ڳئے؟ تیکوں آکھیا ہم حلیہ درست کر تے آویں۔ تیکوں کیوں نہیں سمجھ آندی؟ ابا میݙا ہیں حلیے نال ݙیکھسے نا، شادی کیا تے ٻہݨ ہی کائنا ݙیسے۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، ٻہواں؟ ٻہہ۔ میکوں ٻہاوݨ ݙے نا۔ ہاں، ہݨ کیا ہے ہݨ؟ ابا تیرا کتھاں ہے؟ ابا میݙا آ ویندے۔ خیر ہے، اتنا کنبدا کیوں ٻیٹھیں؟ یار، اصل چ نا میں پہلی دفعہ رشتہ منگݨ آیا نا، ہیں سانگے میکوں ایویں لڳدا پئے۔ اگر ہیں حالت تے رہسی نا، تاں ولا انکار ہی سمجھ۔ تے ہݨ صحیح تھی وے، کانفیڈنس رکھ تے ابا میݙا آوݨ والا ہے۔ میں ونڄ تے آکھیندی ابے کوں، ٹھیک ہے، جو میرا کولیگ آیا ٻیٹھے، تساں ملو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ذرا ایویں بݨ ٹھݨ تے ٻہہ۔ اوکے۔ ہاں۔ امید تاں میکوں نہیں لڳدی۔ توں تاں چنڳیاں چنڳیاں ڳالھیں کر تے ونڄ۔ ونڄ، ونڄ، جلدی ونڄ۔ شاہد، رک تاں سہی۔ ابے میرے کوں کیا آکھی؟ ابے میرے کوں میں کیا آکھیم، جو کجھ آکھݨا ہوں میکوں آکھݨا ہا۔ توں رشتہ تاں منگیا ہوسی نا؟ ہاں، ہاں، میں انہاں نال ڳالھ کیتی ہے۔ اچھا۔ تے او تاں میرا ڈھیر سارا تعریفاں کرݨ پئے ڳئے۔ لیکن ہک میرے کولوں چٻلی لڳ ڳئی ہے۔ کیا؟ ابا تیرا آکھیس، کہیں اپݨے وݙے کوں بھیڄ، او آ تے رشتہ منگے۔ اچھا۔ تے میں انہاں کوں آکھیا، میرے وݙے تاں سارے ٻاہر ہن۔ ہاں۔ صرف اتھیں ہک میری بھیݨ رہندی ہے۔ تے میری تاں اتھاں کوئی بھیݨ کائنی رہندی۔ میرے منہ چوں نکل ڳئے، ہݨ او آکھے تاں اپݨی بھیݨ کوں بھیڄ رشتے واسطے۔ کیڑھی بھیݨ؟ کوئی میری بھیݨ کائنی رہندی، میرے منہ چوں نکل ڳئے۔ تیرا خانہ تھیوے خراب، ایہا چیز تاں ابے میرے کوں پسند کائنی کہ کوئی کوڑ نہ مارے، توں کم اوہو کیتی کھڑیں۔ بھلا ہݨ کیا تھیسے؟ ہݨ بھیݨ پیدا کر جتھوں مرضی، زمین اچوں پٹ تے بھاویں اسمان اچوں کڈھ، ہݨ گھن آ۔ گھن آ، کتھوں گھن آواں بھیݨ، میکوں تاں سمجھ نہیں آندا پیا۔ اچھا ڳالھ سݨ، اگر میں ہݨ تیرے ابے نال ڳالھ کراں کہ میری کوئی بھیݨ کائنی۔ تیرے ٹوٹے کریسی تے ٻاہر بھکا سٹیسی کتیاں کوں۔ ول ہݨ کیا کراں میں؟ ہݨ بھیݨ گھن تے آ، جتھوں مرضی گھن تے آ۔ اچھا۔ جے چاہنیں تیری میری شادی تھیوے تاں ہݨ جتھوں مرضی اپݨی بھیݨ پیدا کر۔ جے نہیں تاں ولا انکار سمجھ۔ نہ، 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 اے ڳالھ نہ کریں انکار والی۔ میں کتھوں نہ کتھوں اپݨی بھیݨ دا بندوبست کرینداں۔ ونڄ کر۔ اچھا ڳالھ سݨ۔ ہاں۔ ہاں، ہاں۔ من ڳئے میری ڳالھ۔ چپ رہݨا ہے۔ تیں چپ رہݨا ہے۔ ہاں۔ اوکے۔ اوکے، اللہ حافظ۔ پاگل آپ بھی پھسے تے میں۔ تیکوں مسئلہ کیا ہے؟ کیوں توں میرے پچھوں لڳا ودیں؟ وے جے ݙیکھو، میں تیݙے آلی کار ہاں۔ ونڄ، انتظار ہے میکوں ایندا۔ چندرا پتہ نہیں میکوں سݙ تے خود کتھاں رہ ڳئے۔ کتھے ڳیا؟ میکوں ٹائم ݙے تے آپ آیا کائنی تے کم ݙیکھو۔ اتنی دیر تھی ڳئی انتظار کریندی پئی ہاں۔ کتھاں رہ ڳئے؟ توں کون ہیں باجی؟ باجی نہیں، باجا۔ میں شاہد ہاں، بلکہ شاہد دی بھیݨ ہاں، شاہدہ۔ اے کیا ہیجڑی بݨی ودی؟ ہیجڑی کائنی بݨیا ودا۔ ابا تیݙا آکھیس نا اوندی بھیݨ کوں سݙ وچو۔ اے ہݨ اوندی بھیݨ ہے شاہد دی۔ تے ہݨ تیݙے ابے کنے شاہد دا رشتہ منگݨ ویندی پئی ہے۔ میݙے ابے آکھیا جو بھیݨ کوں گھن آویں، اے کائنا آکھیا جو کھسرے کوں گھن آویں۔ توں تاں ایہو جیہا ڳالھ نہ کر۔ اچھا، ایݙے ݙیکھ، میرے کنے ݙیکھ۔ کیویں سوہݨا لڳدا پیا۔ اے سوہݨا ہی؟ ہاں۔ منہ کالا ہے۔ نہ کر یار۔ دعا کر ہݨ اپݨا رشتہ تھی ونڄے، نہ تاں کم خراب تھی ویسے۔ اچھا، ہݨ اے کھسرا تاں بݨ ہی، لیکن میری ڳالھ سݨ۔ کیا ہے؟ اے نا، اے تھوڑا اتے کر، اے تیرے وال نظردے پئے نا، پیو میرا ساری لوں پٹ گھنسے تے ݙیکھ کے کر۔ اچھا، ہݨ کھل نہ ہݨ، تے ہݨ توں گھر ڄل پہلے، ہاں۔ ہیں؟ توں جیویں پڄسیں تیرے بعد میں آ وینداں۔ اے تلے کر تے آویں، سارا منہ ݙکھا تاں پچھاݨ گھنسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جلدی آویں۔ بس توں ڄل، میں تیرے پچھوں آندا پیا۔ ٹھیک ہے، اوکے۔ اوکے، بائے۔ ہائے۔ پر ݙیکھو کیا تھیندے میرے نال ہݨ۔ ہائے۔ جی ہاں، جی ہاں، سئیں، بالکل تہاݙا مال تہاݙے کنے ٹائم تے ڈیلیور تھی ویسے۔ میں منیجر کوں آکھ ݙیساں۔ ٹھیک ہے سئیں، اوکے، اوکے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں ساݙا بݨ ونڄ، اساکوں اپݨا بݨا گھن۔ توں ساݙا بݨ ونڄ، اساکوں اپݨا بݨا گھن۔ رولے نہ ݙے میݙا جانیاں۔ توں ساݙا بݨ ونڄ، اساکوں اپݨا بݨا گھن۔ رولے نہ ݙے میݙا جانیاں۔ توں ساݙا بݨ ونڄ۔ بابا سئیں، بابا سئیں، بابا سئیں، بابا سئیں، بابا سئیں، اے شاہد دی بھیݨ ہے۔ بابا سئیں، ہوش اچ آؤ۔ جی، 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 جی۔ کیا ڳالھ ہے بیٹی جی؟ اے کون؟ اے مہمان ہن، شاہد دی بھیݨ ہے بابا سئیں۔ اے شاہد دی بھیݨ ہے؟ جی ہاں۔ سچی ڳالھ ہے؟ جی ہاں۔ ایݙی سوہݨی بھیݨ۔ ٻہو، ٻہو۔ کتھاں؟ اتھاں ٻہو۔ نہیں، نہیں، بس مہربانی۔ چلو ٹھیک ہے۔ اے اپݨا شادو دھی، جی۔ ایں کر جو اپݨا نا، مٹھائی گھن آ، فروٹی گھن آ، بوتل ہی گھدی آ۔ جیڑھی شے رکھی ہے فریج اچ ساری چائی آ بس۔ خیر ہے بابا سئیں؟ ہاں، ہاں، خیر ہے، خیر ہے۔ ونڄ جلدی کر، جلدی کر، ونڄ۔ میں گھن آندی ہاں۔ شاباش، ونڄ، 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 ونڄ۔ اتنا کجھ منگویندے پئے وے، میں کوئی ݙیݨ ہاں کیا؟ جتنا تہاݙا جثہ ہے، اے بݨدے۔ تساں شاہد دی بھیݨ ہی وے۔ جی ہاں۔ اگر گستاخی نہ تھیوے تے میں تہاݙا ناں پچھ سڳداں؟ جی، میرا ناں شاہد ہے۔ ہائے، کیسا مردانہ ناں ہے، شاہدہ۔ تہاݙا ناں تاں راݨی ہووݨا چاہیدا ہے، راݨی۔ ہائے راݨی، تہاکوں ݙیکھ تے میں تھی ڳیا پاݨی پاݨی۔ تو میں اصل اچ نا، تو میکوں شاہد نے بھیڄا ہئی کہ تساں ونڄ تے نا شادو دے ابو نال نا میرے رشتے دی ڳالھ کرو۔ ہائے ہائے، میں آکھے شاید اوں آکھے کہ تساں شادو دے پیو کوں ونڄ تے اپݨے تے میݙے رشتے دی ڳالھ کرو۔ نہیں، میݙا مطلب ہے کہ ہوں نے آکھے کہ ونڄ تے اوندے ابو نال تساں میݙے تے شادو دے رشتے دی ڳالھ کرو۔ ڳالھ تاں ایہا ہے نا سئیں۔ ہک ذاتی جیہاں سوال پچھاں تاں مائنڈ تاں کائنا کریسو؟ جی کوئی نہ، پچھو تساں۔ تساں شادی شدہ ہو؟ جی ہاں، لیکن میرے شوہر فوت تھی ڳئے۔ مبارک ہووے۔ جی۔ میرا مطلب ہے، ٻہوں افسوس تھیا، بڑا افسوس تھیا۔ اللہ مرحوم کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا کرے۔ آمین۔ تے تہاکوں میکوں عطا کرے۔ جی۔ نہیں، میرا مطلب ہے کہ، اچھا، ڳالھ اے ہے جو شاہد نے چنڳا کیتے کہ تہاکوں اتھاں بھیڄ ݙتے۔ جی، جی۔ تہاکوں ݙیکھ تے نا میݙا دل وݙا گارڈن گارڈن تھی ڳئے۔ جی۔ گارڈن، یعنی کہ خوش تھی ڳیا۔ اچھا، اچھا، اچھا۔ ماشاءاللہ، جیویں تہاݙیاں مچھاں سوہݨیاں ہن، تساں آپ ایویں سوہݨے لڳدے پئے وے۔ اے کیجھی ڳالھ کر ݙتی وے، ایہو ڳالھ تاں میں کرݨی ہے۔ تہاݙے آکھیاں دل آہدے ہیندے اچ اݙ ونڄاں، ول سوچینداں نکلساں کیڑھے پاسوں۔ اے کیا سوہݨے ݙند ہن تہاݙے، ہائے، کیا سوہݨے سوہݨے ہونٹ ہن تہاݙے۔ میں آہداں بس رب نے تہاکوں نا فرصت وچ بݨائے۔ تہاݙی شکل نا بالکل شادو دی ماں نال ملدی۔ اڄ ہونکوں مرے ہوئے پورے 24 سال تھی ڳئے۔ تے 24 سال کنوں میݙے دل دیاں گھنٹیاں بند ہن، پر اڄ تہاکوں ݙیکھ تے میݙے دل دیاں گھنٹیاں ٹن ٹنا ٹن ٹن، ٹن ٹنا ٹن ٹن۔ توں میݙی بݨ ونڄ۔ جی؟ نہیں، میݙے دل دی دھڑکن تیز تھی ڳئی۔ میرا دل اندروں بڈا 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 کریندا پئے۔ او اچھا، اچھا، اے ڳالھ تاں آپاں بعد وچ کر گھنسوں۔ ایہو ڳالھیں کرݨ ݙیو، ایہا ڳالھیں پہلے کرݨ آلیاں ہن۔ میں تاں آہدی ہاں، پہلے آپاں شاہد تے شادو دی شادی دے بارے کجھ ڳالھیں کر گھنوں۔ سمجھو، انہیں دی جھٹ منگنی تے ساݙا پٹ ویاہ تھی ڳیا۔ نہیں، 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 پہلے انہیں دا چٹ پٹ کروں چا۔ چٹ پٹ پہلے انہاں دا کروں؟ ہاں، جی، جی، ہاں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ تے ٹھیک ہے ول، ہݨ میں ہاں سمجھاں؟ اے، تساں ݙو واری ہاں سمجھو۔ انہیں دے ولوں وی ہاں، میݙے ولوں وی ہاں۔ ویسے ہک ڳالھ ہے، اے اخلاقی فرض بݨدے۔ میں تہاکوں ݙیکھ تے نا آپے وچوں ٻاہر تھی ڳیا۔ ہݨ میں آپے دے وچ اندر آ تے تہاݙے کنوں اے پچھداں جو کیا تساں میݙے نال شادی کرݨ تے راضی ہیوے؟ ہائے، اے جیڑھا شرماوݨ ہے نا تہاݙا، ہائے، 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 ایہو میکوں مار گھدے۔ ٹھیک ہے ول، میں ہݨ ٹردی ہاں۔ کیا؟ نہیں، نہیں، نہیں۔ رہو اتھیں۔ نہیں، نہیں۔ تہاݙا اپݨا گھر ہے۔ او، نہیں، نہیں۔ ہاں۔ میں ونڄ تے ذرا شاہد کوں خوشخبری تے سݨاواں۔ ݙوہیں خوشخبریاں سݨا ݙیوائے، ݙاڈھا خوش تھیسی۔ ہائے۔ ٹھیک ہے ول۔ ٹھیک۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ صدقے، صدقے۔ ہائے، کیا ٹور ہے ایندی۔ ہائے میری نیل دی بوتل، تیکوں ہکو ݙیک اچ پیساں۔ اوئے میری دھی شادو، اوئے شالا شاد تے آباد رہے۔ ہݨ میݙا وی گھر شاد تے آباد تھی ویسی۔ ہاں، کیا تھیا؟ ابا میݙا من ڳئے؟ تیکوں مبارک ہووے۔ خیر مبارک۔ تیݙا ابا میݙی تے تیݙی شادی کیتے راضی تھی ڳئے۔ لیکن ہک مسئلہ تھی ڳئے۔ وت کیا؟ ابا تیݙا آہدے توں میݙے نال شادی کر تے توں آہدی میݙے نال شادی کر، ہݨ میں کیندے نال شادی کراں؟ پاری دی نا فساد۔ میکوں کیا پتہ۔ اے تیکوں ہݨ میں ݙسینا۔ ہیں؟ تیکوں ہݨ میں ݙسینا کہ توں کیندے نال شادی کریسیں۔ او چاچا سئیں، غلطی تھی ڳئی ہے، معاف کر ݙیو سئیں۔ غلطی تھی ڳئی ہے؟ نامرادا، تیں میݙے جذبات نال کھیݙی، میݙے ارمانیں نال کھیݙی، تے تہاݙی غلطی تھی ڳئی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، جیکر تیں کنوں غلطی تھی ڳئی ہے تے میں تیݙی غلطی معاف کیتی۔ ہیں ڳالھوں جو میݙی دھی نے تیکوں پسند کیتے تے تیں ہیکوں حاصل کرݨ کیتے اپݨے آپ کوں جوان توں رن بݨائی۔ تے اے ہݨ پک تھی ڳئی ہے جو توں میݙی دھی کوں سچیاں خوشیاں ݙیسیں۔ جیکر توں میݙی دھی کوں سچیاں خوشیاں ݙیسیں تے ول میں ہیں رشتے کوں قبول کریندا۔ مبارک تھیوے۔ خیر مبارک بابا سئیں۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی ایچ ڈی تے۔ سارے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھولو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ آلیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔